رحيم هنشوف النهاردة lesson transitional words and phrases. transitional يعني بتنقل، في تنقل، في نوع من الانتقال من حدث لحدث، من مكان لمكان، من time to time. transmitter okay transition from time, from location to location, for order of importance. السبب أو الكوز اللي جاي بعد الكلام ده، for example similarities and so on. هي دي القصة اللي هنحاول نشوفها دلوقتي. I believe it is very interesting lesson to study together. Let's now read it. Using transitional words and phrases helps make writing easy to follow. Easy to follow. خلي اللي وراك، اللي بيقرأ وراك يتبع المسار بتاع الكتابة بتاعتك. Transitions show readers how ideas are logically related. تمام؟ يعني واحد يقول ايه، انا صحيت من النوم، انا روحت المدرسة، انا خدت الدرس، انا امتحنت، لعبت العاب، رجعت البيت، ايه ده ما حدش فاهم حاجة، عامل زي البيبي الصغير اللي قاعد يتكلم. يبقى لازم يقول في then I went and وهكذا on next I did. يعني في بينهم لازم يكون في بينهم ايه، transitional words. كل دول ناقصين transitional words. طب اعمل ايه بقى بعد كده؟ to show time. إذا كنت عايز ارتبهم بالتايم، اهو اول حاجه after I got up from sleeping okay I went to school. يبقى after هنا جابت لي زمن تايم. برضو at last، اخر حاجه عملتها في الليل قبل ما انام عملت كذا، مثلا اتعشيت okay. before I went to school I wash my face okay. during going to school حصل كذا. Before I went to school I did so and so. During our studying now my sister came in during okay. Finally we completed the lesson okay and we are ready for the exam. Later, meanwhile, soon, then, when. انت مطلوب منك as a homework to give me sentence collecting all of this or some of them in many sentences. يعني I can say for example after I got up from sleep okay I went to school okay. During the first class I felt something. حصل لك شعور مثلا انك تعبان او حاجه. I felt tired okay. but finally after I went to the nurse I became fine okay. مثلا طيب location above, below, in the front, on the top, to the left, to the right, under, above, across. كل دي حاجات بتدل على المكان. Okay, the pen is above the tablet now. The pen is above the tablet. The TV is on the wall, is hanged on the wall, in the front of us, in the front of us, or on the top of كذا. Okay, كل دي بتدل على locations. يبقى في حاجات بتدل على time وفي حاجات بتدل على locations. To show order of importance. انت عندك امتحانين، امتحان في مادة انت مذاكرها كويس وامتحان في مادة انت خايف منها. يبقى الامبورتنس فور ستادي تذاكر المادة اللي انت خايف منها اكتر. انت مثلا اكتر مادة بتحب ماتيريال بتحب تجيب فيها درجات كويسة مثلا مادة الاسلاميك. عندك اسلاميك اكزام وعندك انجلش اكزام. انت عارف ان انت شاطر في الاسلاميك خلاص. يبقى الامبورتنس I'll study English first then Islamic. ليه؟ عشان مخي يكون نشيط لده، لكن ده انا من غير حاجه بقدر اجيب فيه فول مارك مثلا. Importance. طيب to show cause and effect. As a result of my hard work I successed. ماشي؟ as a result انا طيب because I studied 18 hours yesterday I got full mark مثلا. consequently حاجه بعد حاجه okay. since I woke up كده مثلا. ماشي طيب بعد كده for example لما يعني يكون بس انا قاعد تشرح لواحد حاجه وتدي له مثال. انا كل شويه دلوقتي لما اجيب لك اي وورد من دول بديك عليها example فبقول for example okay for example كذا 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 واحكي لك sentence عليها. for instance is the same in addition to okay namely. كل ده بيبقى بيدل على ايه؟ على examples عندنا. ماشي؟ بعد كده to show similarity ان انا اقول ايه؟ هذا this mouse looks like so and so. This monitor looks like TV. اي حاجه. فبعمل تشبيهات. however in similarities and differences مثلا also اقول ايه؟ انا I'm well player. انا لعيب كويس for football and basketball also or as well. is the same okay. however but
I am very good player for football, but I'm not professional in chess. مثلا ما بلعبش شطرنج كويس يعني, but فيها عكس, يبقى فيها similarities و differences. Differences but differences in contrast. كل اللي تحتيه خط ده كده ده اسمه ايه؟ هعلم لك عليهم اهو. في حاجات similarities حاجة, ادي ده كده but و in contrast, و on other hand كل دول يتقال عليهم ايه؟ differences. اما اللي هم blue وليكن اللي هم similarities also however likewise. اوكي يمكن however حتى مش قد كده, however ساعات بتيجي بناحية عكسية شوية, فكفاية دول ماشي. however ممكن تحتمل عدة احتمالات, لما بيقولك ايه however java talk so and so, فدي ليها كده قصة تانية. بعد كده بيقول لي you can use transitions to connect ايه بقى one sentence to another paragraph. تعال نشوف هنا, هو انا اعمل لك paragraph بقول لك تعال اقراه. At that moment في التوقيت ده يبقى ده ايه؟ time, بيتكلم على ايه؟ على time. في التوقيت ده لو كان شالها تنفع الجملة من غيرها, بص شيلها كده ورا ايه؟ The lights flicked several times and went out. اه يعني احنا كده ممكن الجملة تمشي من غيرها, بس يفضل اعرف امتى حصل الكلام ده, اعرف امتى. فما ارجع في كلامي تاني كده حصل امتى الكلام ده, بقول لك في اللحظة اياها ديت. اه ده اسمه adverb كده, يعتبر اسمه ايه؟ adverb يعني ايه؟ adverb يعني بالعربي بيقول عليه ظرف الزمان, يعني حصل في التوقيت ده. تنفع السنتنس من غيره تنفع, بس هتبقى ناقصة ان انا مش عارف حصل امتى. ماشي؟ طيب مثلا اقول لك ايه؟ I studied English. طب ماشي, studied English امتى؟ انا فاهم انك studied English 90% من الجملة من السنتنس انا فهمته, بس ناقصني حاجة بسيطة ماشي, اللي هي is time اللي عملت فيه الكلام ده. طيب the entire library blanked into كذا darkness, دخلت كلها في اللايبراري, دخلت في ايه؟ في الظلام. in the next few seconds, ايوه شفت بقى الجملة دي فهمتني ان بعديها بحاجة بسيطة. لو كنا شلناها تعال نشيلها كده وقرا الايرا السنتنس اللي بعديها ايرا. Amy and Kimberly shrieked. اه كويس تنفع, اهي الجمله دي سليمه جدا, فيها سبجكت وفيها فيرب وفيها كلام جميل جدا, بس انا ما عرفتش حصل الكلام ده امتى. بيقول لك بعديها بفيو سكند, يبقى لازم احط تايم يربط السنتنس الاولانيه بالسنتنس الثانيه. اوكي روبرت اند ماكس هوتد. اوكي وبعدين اند مس ويتكنز سكريتشد. ماشي كوايت, صاحت صرخت بتقول كوايت شيلدرن كوايت. ماشي طيب في كلمة ايه بقى اللي جات هنا عندنا؟ and هنا برضو معناها فيها تتبع برضو و and. ماشي طيب بعد كده then كل ده time ولا لا؟ انا ما شفتش حاجة في كل ده غير تسلسل time لغاية دلوقتي. كل اللي حطهم ايه؟ كل الترانزيشنز كانوا ايه؟ transition expressing what؟ time كلهم time. at this moment next few seconds then in the few next few second, كل دول انا حاسس ان كلها بتدل على ايه؟ على التايم. طيب بيقول لك ايه؟ expert from something, يعني بيقول لك المقاله دي جبناها او الحته دي جبناها من كتاب كذا قصه كذا. ماشي ده كده بيشرح لك القصه الكتاب اللي هو ده. ماشي طيب نروح للنكست بيج بتاعتنا. adding transitions هنا هيديك تقريبا example على الكلام ده. The paragraph below lack, ايوه هنا بقى اللي ايه الباراجرافز دي, باراجرافز مش باراجراف واحد, باراجرافز lack two transitions, ناقصين and in on, يعني ناقصين حاجات كتير, ناقصين for example, ناقصين but, ناقصين كلمة لازم تحطها انت. on separate sheet, تروح اكتب في separate sheet بقى الكلام ده. rewrite the paragraph, add transitions. ايه transitions؟ فاكرهم ولا نسيتهم؟ ايه هم transitions؟ كل دول ممكن تاخد واحدة من دول, كل اللي في التيبل ده اسمهم ترانزيشنز. اوكي اللي اتذكروا هنا افتر بيفور ات لاست كذا, كل دول ترانزيشنز. هات لي واحدة منهم وحطها هنا. بتوين سنتنسز طبعا بقى انت لو شايف المعنى بيدل على ترانزيشن في التايم تحط حاجة من بتوع التايم, حاجة ليها علاقة بالمكان بالبليس تحط حاجة من بتوع البليس. يلا 12 كلوك يبقى كده اكيد هاخد واحدة من بتوع التايم. فاكر بتوع التايم كانوا ايه؟ فين بتوع التايم؟ قولهم لي كده اقراهم. بتوع التايم افتر ات ليست بيفور ات لاست ات لاست افتر ات لاست بيفور. اكسلنت خلاص ماشي تعال نقرا هنا 12 كلوك سماكت ماشي مي ان ذا هيد لايك ا ثيك رابر باند. يبقى نقول ايه؟
about ممكن نقول about حوالي about 12 o'clock ماشي smacked me in the head like a thick كذا. طيب then نقدر نقول هنا ايه then ماشي then حاجة بعدها حصلت Jackie sent me next message asking me كذا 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 during this time مثلا during this time I forgot that we were supposed to send كذا كذا okay finally ممكن تكون آخر حاجة finally عملت كذا كذا ماشي فأنت لازم تفهم السنتنس الأول وتقعد تربط بينهم بكلمات خلاص أنا حاسس إن معظم التربيط بتاعنا كذا وساعات تحط هنا إيه but لما تلاقي حدث حاجة حصلت وبعدين يعني تقول أنا ذكرت كويس أوي but I failed ما تقدرش تقول and I failed إزاي ذكرت كويس and then I failed no but I failed يبقى ما يكون في contrast حاجة عكس حاجة ممكن تستعمل but on contrast ماشي before لا طيب I slung my guitar ماشي around my shoulder خدوا على and asked my mom to drive me to school ماشي finally دي ممكن تكون finally لان ده اخر باراجراف finally بس فين about first of all by the way هنا ممكن by the way ممكن تكون دي first of all برافو عليك دي تكون first of all اول واحدة اول حاجة هنا قبل 12 o'clock وبعدين we performed our song ماشي تخش فيها بتاعت also we performed كذا ذا جانج نودد كذا يعني المهم انت ما تقرا الكلام ده already told us that we had made طيب exercise paragraph number 2 برضو about the photo فيه هنا اتنين بيسبقوا بعض بالعجل write paragraph about photo on the right you may describe photo used to explain topic topic he wants us to write a paragraph about this picture bicycle by bi ها bicycle اقرا كده معايا bicycle race ماشي نقدر نقول كده bicycle race ده العنوان ماشي once a day our school invited us to make an internal race the race will be held nearby street كذا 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 this street is located between so and so ماشي in the beginning I ride my bicycle and my friend behind me and fulani to my left كل دي اي تقعد توصف اماكن لازم خيالك يسرح شويه finally after during the race I felt something in my leg ماشي واحد صح عند الدكتور but كذا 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 بالظبط كده كان في حد فولو اس وبعدين finally my friend فلان won the race يعني لازم تعمل تتبع احداث سواء بالزمان او بالمكان تعال نشوف بقى في ورك شيت على الكلام ده يفضل نحله بعد ما في سيبريت شيت